في الجزائر كلش طايح، السروال طايح، الدينار طايح، القدر طايح، ال réseau طايح، الارواح طايحه، الحب طايح، كاين غير السكر والدم ديما طالعين. انا بكل صراحه ما شفتوش منتخب واو. لم يظهر الشيء الكثير لحد الآن يعني. والله شفت يعني المنتخب المغربي يعني ما عندوش مستوى يعني عالي كبير. مقارنة بالسنغال. بالسنغال ولا الكونغو. اللهم كثر حسادنا، لأن كثرة الحساد تعني كثرة المنجزات والخيرات. أما من لا يملك شيئا فليس له ما يحسد عليه. هو منتخب يعني في نفس المستوى في المنتخب مع كثير من تاعنا. المنتخبات. خاصة يعني في القوة البدنية و la morphologie تاع اللاعبين في نفس يعني المستوى. هو منتخب يعني في النيل تاعنا، يعني نقدروا نربحوا يعني عليه facilement حكيم. من جديد، والحارس ويلو، والمنتخب المغربي يتمكن من التسجيل. الزهواني يسجل ويؤهل المنتخب المغربي. خليوني نبكي، خليوني نشكي، ونسيت ونسيت بابي والعار عليك. انهيار وجنون الإعلام الجزائري بعد فوز المنتخب المغربي على المنتخب المالي وتأهله إلى نهائي كأس إفريقيا للناشئين. شاهد ماذا حدث. الجمهور يجو يشجع مالي من تريك داك احمد غالي اللي جالسين في الشمس في الثلث الخالي. في ال finale جيبوا العسكر يشجع وهو لابس ال tenue، حيت القجع غيكون في منصه مريح ومستوني. اللي تكنيك راه تكنيك صاغ نتاعكم بين دخلتيو la cour des grands، الساحه نتاع الناس الكبار، والساحه نتاع الانسان من تدخل للساحه الكبار عندها المقومات نتاعها. انا ما بغيبش كده انت، انا بغيب عشان افنن، عشان ارسم، عشان اخطط. انا شغلتي شغلة مزاج يا استاذ، مش لعب عيال. للأسف المنتخب المغربي يلقى صعوبة في تسجيل الهدف. التأهل إلى النصف النهائي والتأهل خاصة إلى مونديال. المغرب راهي في المستوى العالي، السنغال راهي في المستوى العالي. السنغال qualifiée coupe du monde، champion d'Afrique، toutes catégories، champion champion champion. المروك تدي لك تروح qualifiée en coupe du monde، demi-finale، الدراري تاعهم يربحوك بثلاثه، وحنا وقيلا صايم، واحد سمين، واحد شرب بالماء، وقيلا 4:30 اذن بركه. وانا ما السينما الناس ils ont échoué. اللي ما يروحش الدوله تقول له يحبس. Il faut اليوم في هذا le rythme، dans 5 ans تتولي والو، l'Algérie elle devient والو، zéro. لان بالخدمه هذه وهادو، المالي top، بوركينا top، المروك top، السينيغال top، sans parler des autres، نيجيريا. يخلوك تشوف كيفاش يخلوك تسيبورتيهم معاهم، يخلوك تبغيهم. سي محمد، يخليك تبغيهم، يخلوك هكا تتبعهم. ما كاش اخويا، يا خويا رايحين رايح خاسري. انا قلت خسروا، انا والله باش شفتوني بينالتي قلبني الحمار من راسي. 3-1 راح شيخ gardien فانيك طه، يا طه، يعني اسمك محطوط في كتاب تاع الستين. اسمك، مشان يقول لك اسم طه باش الناس تعرف، اسم طه محطوط في الكتاب تاع الستين. ونقولها لك ونعاودها لك، اروح نقولها لكم ونعاودها لكم، والله العظيم يا المنتخبات المغربيه والناس اللي هم يخدموا عندهم نيه كبيره كبيره كبيره، وعندهم صدق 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 يعني كبير، عندهم صدق كبير ناس. والله ما بقينا فاهمين والو. خوتنا المراركه لاعبين ال demi-finale في la coupe d'Afrique والجمهور كاع ما جاي supporter. الله ودي عيب وعار، والله ما بقينا فاهمين والو، بالله ما فهمناش فين غيدينا معاكم عمي تبون. ولكن كما كيقولوا حنا حاضينكم وربي عاطيكم. الله معاكم خوتي المراركه، الله معاكم. وانت شاد القذار هذا هو، والمغرب كله مشى لكاس العالم يا وحاضين تيطيروا، والمنتخب ديال الدراري كبار مشاو لقطر، منتخب الدراري الصغار غلب البارح، الدريات الكبار مشاو لكاس العالم استراليا، الدريات الصغار حتى هما. الكره ديال الصالات حتى هما مشاو. والله العظيم لا بقى لنا غير المنتخب ديال رمي الجله، مشاو كاملين. هاد السبع الصغير كياكل وكيستمتع بالتفاحه ديالو، ضامن الربح 100%. نعرف المغرب قليلا ويعرفوننا كثيرا. ده كان تصريح كوليبالي مدرب منتخب مالي تحت 17 سنة قبل لقاء بكرة. كوليبالي بيقول احنا ما نعرفهمش انما هم اكيد يعرفون. ما تقلقش، انت مستعجل ليه؟ هتعرفهم بكرة، هتفضل تعرف فيهم لحد ما تقول ربنا على المفتري يا جدعان انت. ويلو، المنتخب المغربي يتمكن من التسجيل. الزهواني يسجل ويؤهل المنتخب المغربي. اللي عينه هتيجي على الفيديو ده لو مغربي يرفع راسه لفوق ويقول انا مغربي، ولو اي دولة تانية من الوطن العربي يشكر ربنا ويبوس ايده ووشه وظهر ان شعب زي شعب المغرب في وطننا العربي. فرحة كبيرة، عمرني بكيت على كورة. الحمد لله هذا النهار هذا لا من حس بكيت، والله حتى بكيت. الحمد لله فرحة كبيرة، كنشكر الشعب المغربي، الدعاوي ديالهم رضات الوالدين حتى هي الحمد لله. وان شاء الله دابا نرتاحوا ونتقاتلوا ان شاء الله باش نكونوا مزيانين ان شاء الله في la finale، ان شاء الله باش la coupe نديوها معنا المغرب يا ربي ان شاء الله.